اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنصر من ابتغي وأرأف من ملك وأجود من سئل وأوسع من أعطى. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك، كل شيء هالك إلا وجهك، لن تطاع إلا بإذنك ولن توسع إلا بعلمك، تطاع فتشكر وتوسع فتغفر، أقرب شهيد وأدنى حفيظ، حلت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الأسرار ونسبت الآجال. القلوب لك مفدية والسر عندك علانية، الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلقك والعبد عبدك، وأنت الله الرؤوف الرحيم، أنت الله الرؤوف الرحيم. اللهم يا أرحم الراحمين، يا عز الضعفاء ويا كنز الفقراء ويا عظيم الرجاء ويا منقذ الهلكى ويا منجي الغرقى، يا محسن يا منعم يا مفضل يا جبار يا منير، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله، واجزي الأنبياء كلهم خيرا، وسلام على المرسلين، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لي ولوالدي واغفر يا رب لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا إننا آمنا واغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اشرح صدورنا للإسلام، اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك، اللهم أقبل بقلوبنا إلى دينك، وأقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك، لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، يا مصرف القلوب صرف قلوبنا إلى طاعتك. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه.
يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا تنزع منا صالح ما أتيتنا. اللهم ربنا آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. يا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا تنزع منا صالح ما أتيتنا. ربنا زدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا وآتنا ولا تحرمنا. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. يا أرحم الراحمين يا أرحم الراحمين یا ارحم الراحمین. اے اللہ ہماری مغفرت فرما دے، اے اللہ ہماری مغفرت فرما دے. ہم پوری کی پوری امت تیرے دربار میں گنہگار ہیں اور ہم تیرے دربار میں اے اللہ اقراری مجرم ہیں. ہماری جرموں کا ہم کو اقرار ہے. اے اللہ ہم سب کو معاف فرما دے. ہم اپنے لیے اور پوری امت کے لیے معافی کی درخواست کرتے ہیں. اے اللہ جن جو کوتاہیاں ہم سے ہوئی ہے ہو رہی ہے اور جتنی زیادتیاں ہوئی ہے اے اللہ اپنے وسیع رحمت سے اپنے وسیع مغفرت سے ہماری تمام زیادتیوں سے بھی درگزر فرما، کوتاہیوں سے درگزر فرما. اے اللہ ہماری مدد فرما، بھرپور مغفرت فرما، بھرپور مغفرت فرما. اے اللہ ہر خیر کے دروازے ہم پر کھول دے، ہر شر کے ہر فتنے کے دروازے ہم پر سے پوری امت سے کھول دے. اے اللہ اپنے دین کی بھرپور مدد فرما، جو تیرے دین کی مدد کرے اس کی مدد فرما. اے اللہ اللہم انصر من نصر دین محمد صلی اللہ علیہ وسلم واجعلنا منہم. اللہم انصر من نصر دین محمد صلی اللہ علیہ وسلم واجعلنا منہم. اللہم انصر من نصر دین محمد صلی اللہ علیہ وسلم واجعلنا منہم. اللہم اید الاسلام وانصارا، اللہم اید الاسلام وانصارا، اللہم اید الاسلام وانصارا واذل الشرک واشرارا، واذل الشرک واشرارا. اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. من أراد بالإسلام خيرا وبالمسلمين خيرا فوفقه كل خير، ومن أراد بالإسلام شرا وبالمسلمين شرا اللهم أهلكم كما أهلكت عادا وثمود. اللهم اكفناهم، اللهم اكفناهم بما شئت، اللهم اكفناهم بما شئت، اللهم اكفناهم بما شئت. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. اللهم رحمتك نرجو فلا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا تنزع منا صالح ما أتيتنا. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. أنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله. اے اللہ فضل فرما کر ہماری دعاؤں کو اپنے کرم سے قبول فرما، ہمارے پریشان حالوں کی پریشانیوں کو دور فرما. اے اللہ امت کی پریشانیوں کو دور فرما، پریشانیوں کے اسباب کو اٹھا لے. اے اللہ تمام کرب کو اٹھا لے. تو نے نبیوں کے زمانے میں ان کے زمانے کے کربوں کو اٹھایا، ان سے ان کو کربوں سے نجات دے دی. ہمیں بھی اپنے نبی کے صدقے اٹھانے میں ہر قسم کے کرب سے، ہر قسم کے پریشانیوں سے، ہر قسم کی بیماریوں سے امت کو نجات دے دے اور اپنے راستے پر ایک ایک امتی کو قائم فرما دے. امت کی صلاحیتوں کو دین پر لگا دے. اے اللہ امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے. امت کے مالوں کی، جانوں کی، آبروں کی، دین ایمان کی ہر زمانے میں ہر جگہ مدد حفاظت فرما لے. ہر خیر سے امت کو مالا مال فرما لے. امت کی صلاحیتوں کو ضائع ہونے سے بچا لے. اس مبارک عمل کو پورے عالم میں پھیل جانے کی صورتیں پیدا فرما. دلوں میں قبولیت ڈال دے، اس عمل کی محبت ڈال دے، اپنے دین کی محبت ڈال دے. ایک ایک امتی کو اپنے دین کے لیے قبول فرما، اس کی صلاحیتوں کو قبول فرما، اس کی صلاحیتوں کو قبول فرما. جتنی دشواریاں ہیں اپنے قدرت سے اس کو آسان فرما، جتنی رکاوٹیں ہیں اسے دور فرما، جتنی بیماریاں ہیں اپنے کرم سے اس کو اٹھا لے.
وہ شفاؤں کی عافیتوں کے دروازے کھول دے۔ اے اللہ جن بھائیوں اور دوستوں نے دعاؤں کے لیے کہا ہے یا لکھا ہے ان کی جائز مرادیں پوری فرما، ان کی دشواریوں میں آسانی فرما، ان کے لیے عافیت مقدر فرما۔ وہ جو دنیا سے جا چکے ہیں اے اللہ ان سب کی مغفرت فرما، اے اللہ ان سب کی مغفرت فرما، ان کے مسائل ان کے حسنات کو قبول فرما، ان کے ذلات سے درگزر فرما، ان کے خیر کو قبول فرما۔ اور جن بھائیوں دوستوں نے دعاؤں کے لیے کہا لکھا ہے یا اللہ ان سب کی جائز مرادوں کو پوری فرما، مصیبت زدوں کی مصیبت دور فرما، امت کی روزیوں میں، امت کی عمروں میں، امت کے کاموں میں برکت عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا الله۔